نعرہ حیدری حسینیات یزیدیات نعرہ صلوات۔ جس طرح مچھلی پانی کے بغیر زندہ نہیں رہ سکتی، اسی طرح ہم عزاداری حسین کے بغیر زندہ نہیں رہ سکتے۔ صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ذکر علی عبادہ۔ صلوات۔ نبی دا سلطان نبی فرمائے علی دا ذکر عبادت ہے، علی دا ذکر محمد دا ذکر، محمد دا ذکر اہل اللہ دا ذکر ہے، اور اللہ دا ذکر عبادت ہے۔ ہزارہ لوگوں نے کوشش کی تھی عزاداری حسین تے پابندی لا دیویے، ذکر حسین تے پابندی لا دیویے۔ ذرا پیچھے نظر دوڑاؤ، بنی امیہ جیسے ظالم لوگوں نے، حکمران نے شیان علی نو زندہ دیواراں دے وچ گڑایا ہے، انہاں دیا قبراں تے نہراں چلائیاں نے، انہاں دیا قبراں تے بلڈوزر چلائے نے، لیکن وہ آپ مٹ گئے نے، لیکن ذکر حسین نہیں مٹیا۔ علی کل بھی علی آ، آج بھی علی ہے۔ سادات و غیر سادات، شیعہ سنی بھائیو، کوئی بندہ آکھے میں تے شیعہ دے وچ رہنا نہیں، شیعہ ماتم کریں دین، عزاداری کریں دین، میں اس نو جگہ دسے نا اس تے عمل کرے، اتھے انو شیعہ تنگ نہیں کریں دے جتے شیعہ نہیں ہے۔ او جگہ ہے منظور شاہ جہنم، جہنم دے بھی شیعہ نہیں ہے۔ رکھ میرے سر تے قرآن، اگر شیعہ جہنم بیچ ہو میں میرا قتل معاف ہے، وہیں کے جہنم بیچ روے اتھے شیعہ کوئی نہیں۔ موجہ کرے آگ دن شیعہ صحاب نو نہیں من دے، اسی نبی دے صحاب دے غلامہ دے غلام، میں منظور شاہ دسو جڑا بودھ نو جمعہ پڑھایا سے انو کیمیں صحاب منیے، جس کو لو ساری زندگی دے سورت بکرہ یاد نہیں ہوئی گئی، اسی اسنو کیمیں امام منیے، اسی اسنو کیمیں صحاب منیے۔ انہیں بنائے نے، اساں لے نے، بنائے ہوئے معاویہ ہوندے نے، جڑا اللہ کولو لے او علی ہوندے نے۔ ہون بھی دنیا دے ہور بن رہے نے، یزید بن رہے نے، جنہاں نے آل محمد دا دامن پکڑے آئے، ولایت دا دامن پکڑے آئے او ہور بنے نے، جنہاں نے ابو سفیان پکڑے آئے او یزید بنے نے، او معاویہ بنے نے۔ حیدری یا علی۔ نہیں نہیں بھائی شریف، تو آکھے نا اس بندے دا نام چاہ، نا نا اس بندے دا نام میں نہیں چاہنا، چھ مہینے کہہ دے و ضمانت بھی کوئی نہیں، اس دا میں نا چاہاں جدے نا چاہن دا ختم قرآن دا ثواب ہے۔ دو ہاتھ بلند کر کے حیدری یا ماں حسین دی راضی نے۔ بس ایک جملہ فضیل دا طالب دعا، پچھو پیرت چموٹھیاں شروع ہو گئیاں۔ ایک مائیے سہراج بیٹھی ہے، بچہ نہ لے، ارادہ کیتا ہے پانی لیا، ماں سات چکر لائے نے، واپس ولیے کیا ویک دیے پانی جاری ہے، ارشاد قدرت ہویا، حاجرہ تو سات چکر لائے نے، اگر اس جگہ تے میں ملہ نو نہ دڑا ماں تا میں علی دا رب ہی نہیں۔ حیدری یا۔ بس میرے مومن مسلمان بھائیو، خندق دے عمر ابن ودود ماریا گیا، فوجی نسے نے جناب علی دے ہتھوں ماریا گیا، شہر دی طرف دوڑے نے، رستے دے وچ عورتوں دے نال ملاقات ہوئی، جے دے وچ عمر ابن ودود دی بہن بھی آئی۔ خیر تے ہے، ہاں تیرا بھائی ماریا گیا ہے، کیا ماریا ہے؟ علی مولا ماریا ہے۔ اچھا، نوکرانیے کو آکھ دیئے میرے نال جلو، آکھ دیئے انو دے تینو لاش تے نہ بہن دے سی۔ عمر ابن ودود دی بہن آکھ دیئے ہووے عمران دا پتر، ہووے علی، تے میں نو لاش تے نہ بہن دے سی۔ آئیے برا دی لاش تے، چند قدم پچھے آئی، بیٹھیے وات اٹھیے، علی سمجھے اے عمر دی بہن، علی نے
ਪਾਸਾ ਫੇਰ ਦਿੱਤਾ, ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ 'ਤੇ ਆਈਏ, ਵੇਖੀ ਲਾਸ਼ ਸਹੀ ਸਲਾਮਤ ਹੈ, ਲਾਸ਼ ਨੂੰ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ। ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੋਂ ਮੁਖਾਤਿਬ ਹੋ ਕੇ ਆਖ ਦਈਏ, ਜੇ ਅਗਰ ਕੋਈ ਹੋਰ ਮਾਰਿਆ ਤੇਰੀ ਲਾਸ਼ ਲੁੱਟ ਲੈ ਆ, ਤੇਰੀ ਲਾਸ਼ ਸਲਾਮਤ ਹੈ, ਮੈਂ ਹੁਣ ਸੋਹਣੇ ਕੱਪੜੇ ਪੈਸਾਂ ਖੁਸ਼ੀਆਂ ਕਰਸਾਂ। ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਮੋਮਨੋ, ਕਿ ਜੁਰਮ ਹਾਈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ, ਕਿ ਜੁਰਮ ਆਈ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ, ਜਿਹੜੀ 70 ਕਦਮ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਸਰ ਕੁਰਾਨ ਤੇਰਾ ਕਿਆ ਦੀ ਰਹੀ ਹੈ, ਨਾ ਮਾਰੋ ਇਹ ਬਾਗੀ ਨਹੀਂ ਇਹ ਨਿਮਾਜ਼ੀ ਏ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਬੜੇ ਔਖੇ ਸਫ਼ਰ ਕਰਾਏ ਨੇ, ਬੜੇ ਉਲਟੇ ਪੰਧ ਕਰਾਏ ਨੇ। ਮੈਂ ਨਾ ਆਖਦਾ ਕੈਦ ਕਰਕੇ ਲੈ ਗਿਆ, ਮੈਂ ਸਿਰਫ ਇਤਨਾ ਆਖਦਾ ਤਬਲੀਗ ਦੀ ਖਾਤਰ ਜਨਾਬ ਜ਼ੈਨਬ ਕੋ ਲੈ ਗਿਆ। ਬਸ ਜਨਾਬ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਬਰਾਤੀਆਂ ਨੇ ਕਿਆ ਕੀਤਾ ਹੈ, ਮਕਾਨਾਂ ਦੀਆਂ ਛੱਤਾਂ 'ਤੇ ਬੜਾ ਅਨੋਖੇ ਰੰਗ ਦੇ ਵਿੱਚ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਹੈ ਸਾਦਾਤ ਦਾ। ਆ ਗਿਆ ਹੈ ਦਮਿਸ਼ਕ, ਇੱਥੇ ਰਹਿਮ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਹੈ ਕਿ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਕਾਫਲਾ ਆਇਆ ਹੋਇਆ ਹੈ। ਦਿਰਮ ਦੇ ਕੇ ਉਹਨੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਾ ਸਰ ਲਿਆ ਹੈ, ਲਿਆ ਕੇ ਘਰ ਰੱਖਿਆ ਹੈ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਫਰਮਾਈ, ਰਹਿਬ ਨੇ ਸੁਣੀ। ਜਦੋਂ ਉਹਦਾ ਵਕਤ ਪੂਰਾ ਹੋਇਆ, ਵਾਅਦਾ ਪੂਰਾ ਹੋਇਆ ਸਰ ਦੇਣ ਦਾ, ਰਹਿਬ ਨੇ ਕਿਆ ਕੀਤਾ ਹੈ, ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਸਰ ਕੱਟਿਆ ਹੈ ਦਿੱਤਾ ਹੈ। ਫੌਜੀ ਆਖਦੇ ਨਹੀਂ ਇਹ ਸਰ ਨਹੀਂ, ਵਾ ਦੂਸਰੇ ਦਾ ਸਰ ਕੱਟਿਆ ਹੈ, ਫੌਜੀ ਆਖਦੇ ਨਹੀਂ, ਹੱਤਾ ਕਿ ਸੱਤ ਸਰ ਕੱਟੇ ਨੇ, ਫੌਜੀ ਆਖਦੇ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਜਨਾਬ ਹੁਸੈਨ ਦੇ ਲੱਭ 'ਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ, ਰਾਹਿਬ ਮੈਂ ਤਾਂ ਇੱਥੇ ਰਾਜ਼ੀ, ਮੇਰਾ ਬਾਬਾ ਅਲੀ ਰਾਜ਼ੀ, ਮੇਰਾ ਨਾਨਾ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਰਾਜ਼ੀ, ਰਾਹਿਬ ਮੇਰਾ ਸਰ ਦੇ ਦੇ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਇੱਕ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਰਾਹਿਬ ਤੇਰੀ ਜਿਹੜੀ ਨਸਲ ਹੋ ਸੀ, ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਔਲਾਦ ਹੋ ਸੀ, ਉਹਦੇ ਇੱਥੇ ਕਰਕੇ ਲਾਲ ਨਿਸ਼ਾਨ ਹੋ ਸੀ। ਅਲਾ ਲਾਨਤੁਲਾਹੀ ਕੌਮ ਜ਼ਾਲਮੀਨ।